بسم اللہ الرحمن الرحیم۔ عزت مند چاروکاں، من شمئے میزبان ایڈوکیٹ عمران بلوچ، شما چارگا ئے پی ٹی وی بولان۔ شرفداریں چاروکاں، انچو گوشاں کہ یک انسانے یا کتاب دوستیں مردمے، کتاب دوستی داری، لائبریری دوستی داری اور خاص کر ہما کتاب دوستیں مردمے، آئی کرا کہ کتابی چیزے استے، آ جائیدادے حساب ءَ اور آئی عزت ءُ قدر ءَ ہما مردمی زان کہ آئی اہمیت و حیثیت آئی زندے توکا چکا استے۔ اگہ اے وڑیں مردمے وتی ہمے کتاب ءَ آ کسے را دنتے، وانگ ءِ خاطرا دنتے، انچو مفتا دنتے، تو گوشاں آئی ءَ چہ مستریں بیوقوف کس نے کہ آ وتی کتاب ءَ اے وڑا دنتے۔ اور پدا گوشاں کہ آئی ءَ چہ بھی مستریں یا دیما کہ استے یک بیوقوفیں مردمے ہما ایں کہ آ اے کتاب ءَ زوری، وانیتے، ریسرچ و تحقیق کا اور وتی کارا ہلاس کنگ ءِ رندا اے کتاب ءَ مالک ءَ واپس کنتے۔ گوشگ ءِ مطلب ایش کہ کتاب بے انسانی زند ءِ توکا، چاگرد ءِ توکا انتہائی حیثیت استے، ہمت استے، عزت استے، یک احترام استے۔ آئی وجہ ایش کہ چاگرد ءِ توکا کہ انسانی تاریخ بوتا، سماج ءِ ما کہ حیثیت و اہمیت بوتا، آ کتابے ہی ذریعہ چہ مارا معلوم بوت کت کا۔ وہدے کہ کتاب ایجاد بو، مشین پرنٹنگ پریس ایجاد بو، آئی رندا کتابے اہمیت باز دیما مئے شمئے زندے توکا، چاگردے توکا آتک۔ بازیں انچیں انسان، کتاب دوستیں انسان است، مہر محبت کنوکیں انسان است، کتابے ہی وجہ چہ چاگردے گوما، انسانانی گوما مہر محبت کنا، ادارہ بنائینا، لائبریری بنائینا، تحقیق کنا، تاکہ آ مقصد ہمے بیتے کہ معاشرے توکا کنٹریبیوٹ کنگی۔ اور اے وڑے انسان، اے وت زارے زندہ انسان با، وتی سوچ خیالاتانی توکا زندہ انسان با کہ آ کنٹریبیوٹ کنگ لوٹا۔ نہ تو اے مادی دنیا ءِ توکا ظاہر ہے گد و پوشاک ہر کس وتی خاطر لوٹی، مال لوٹی، مٹیریل لوٹی، گاڑی لوٹی، بنگلہ لوٹی، بلے بازیں انچیں منی نزدیک ءَ بیوقوفیں مردم با، آ گوشاں ما لائبریری بنائینا، آ گوشاں کہ ما تحقیق ءِ خاطر ءَ جستجو کناں، تحقیق کناں، ما کوہنیں چیزان آؤکیں نسلانی خاطر ءَ محفوظ کناں اور دیما کاراں۔ ہمے درگت ءَ مرچی مئے دیوان ءَ یک عزتدار شرف مند وانوکے اور زانوکے انسانے نشتا۔ آ واجہ تحقیق بھی کنگا ایں، جستجو بھی کنگا ایں، لکھگا ایں، چیزانا سیو بھی کنگا ایں اور وتی زندے ہر چیز کہ استے، آ واجہ ہا زندگی مقصد بھی ہمے بنائینتا اور ہمے کارے ردا آئی سجی چیز وتی جتا، ہر چیز کہ انسان یک زندہ ریسورسز با۔ تو واجہ عبدالقادر رند صاحب مرچی مئے دیوان ءَ موجود ہے۔ واجہ ادا کوئٹہ ءَ جام درک کتابجاہ اور ثقافتی ادارے نام ءَ یک ادارے چلائینگا ہے، واجہ سیلف ایفرٹس چہ چلائینتا۔ بیا کہ واجہ کرا رو پدا لائبریری کہ تاریخ بوتا، ہر چیز تحقیق بوتا، نام و چیز سجین چیزانی بارے ءَ واجہ وت شمارا گوشیتے۔ واجہ ما شمارا وش آتک کناں وتی پروگرام۔ مہربانی سر، thank you. شمئے ما منت ءَ زوراں کہ شما ٹائم کشتے آتکے مئے پروگرام ءَ مارا شرف بخشتے۔ نہ، مہربانی، thank you. انچو کہ ما گپا تا شروع ءَ کہ کتاب دوستی ہی انچو یک قول یا بتلے شما گوشے مردمانی کہ یک وتی کتابا دنتے آئی ءَ چہ مسترے سادہ انسان نیستے اور ہما مردم زوریتے پر واپس کنتے۔ ادا اہمیت کتاب ءِ گے، تحقیق ءِ گے، علم ءِ گے۔ آئی ءَ چہ پیش سرا انچو کہ شمئے ظاہر خدمت استا جام درک لائبریری نام سرا۔ پیش سرا مئے چاروکاں اے بگوشے جام درک یک کریکٹر ہے، یک کریکٹر چے بوتا اور بلوچ تاریخ توکا یا سماج توکا آئی اہمیت و حیثیت چکس استے و چے استے؟ جی، باز مہربانی۔ جام درک کستے نوری نصیر خان عہد مردمے ات۔ جی، جی۔ اے مئے بولان ءِ کچھی علاقہ ءِ مردم ءَ، اے لہڑی یک شہرے استے۔ جی، جی۔ ہما ہندے مردمے ات۔ یک بلوچے ات، ڈومکی ات۔ اچھا۔ تو اے بلوچی شاعری تہا کہ استیں غزل گوئی ءِ کہ استیں تا سمجھ کہ اے بلوچی ءِ غالب ات۔ اچھا۔ بس بہترین شاعری کدے، مزن حصہ شاعری ءِ وقتاں گوں۔ نی ایشی ءَ کہ استے 1984 ہما ایشی ءِ وفات ءَ 200 سال بیتا۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے؟ جی۔ تو نوری نصیر خان عہد ہے گے۔ تو ایشی شاعری منا دوست ات۔ تو من وتی کتاب، من تو شروع اچ کتاب، چیئے کتاب منی کہ مئی لائبریری تا استا، آ مئی پیروکے، بن پیروکے زمانہ کتاب انت۔ اچھا، واجہ نام آگا شما بگوشے ہمیں سر؟ منی مطلب، منی نام، منی پیروکے نام ہے چکے عبدالقادر۔ اچھا، ماشاءاللہ۔ آئی پدت گل محمد، آئی ہے کستے، دے مطلب ہما وقت کہ فارسی اور عربی ات۔ جی، جی۔ زیادہ ہما کتاب چی ہستاں، اگر تو ما مانی سیو کتاں، بس کونے کتاب انت۔ تو جام درک، 1984 اگر تو ما یہ کتاب جاہ نام جام درک کتاب جاہ جی، جی۔ ایر کدام خاطرک۔ پدا یہ اکرے مزن شاعرے ات کہ نوری نصیر خان آئیار وتی دربار ہما ملک الشعراء خطاب داتا وتی دربار ءَ مہر کتے، گوشتی تو ادا بیا، تو قومی شاعر ئے مئے۔ اچھا، اچھا، اچھا۔ پدا کہ نوری نصیر خان کہ استیں اے مختلف جنگ ءَ ما شدا کہ مشہد وغیرہ جنگ ءَ تا شد۔ جی، جی۔ تو ہما واقعات دے جام درک ءَ منظوم کتگ انت، نظم کتگ انت، جی، جی۔ گوشتگ انت۔ پدا ایشی ءَ کہ استیں ایشی خوبصورتیں یک استیں ڈھاڈر ءِ بازار، جی، جی۔ یعنی من ڈھاڈر ءِ بازار ءَ آتکگاں تو یک چوکہ شاعر چی منظر ءَ گندی یا خوبصورتی ءَ گندی، تو جی۔ متاثر بی، گوشی، غزل گوشی، نظم گوشی، آئیاں گوشتا۔ پدا کہ چکر جنان ءَ آ کہ استیں سیوی ءَ شد، میر چاکر ءِ قلعہ کہ دیتے، تو گڑا ہما سین چوکہ شاہنامہ وتی ایران ءِ ہسٹری جی، جی، 5000 بالکل۔ سال ءَ لکھے دے۔ تو آئیاں ہمے تصور کتا کہ اوہو، اے قلعہ یک زمانہ یا چے پر رونقیں قلعہ بیتا۔ اچھا، شاہنامہ فردوسی ءِ توکا؟ نہ، مطلب، شاہنامہ فردوسی ڈولا جام درک ءَ سبی ءِ چاکر قلعہ ءِ، چاکر قلعہ ءِ دور ءِ کہ استیں نظم کتئی نا، جی، جی۔ کہ چے زمانہ ءَ ات ادا کہ استیں گھڑ سوارانی کہ استیں، چے ات، ہاں، ہاں۔ بہادرانی ہند ات، اے باز مزنیں قلعہ ءَ مرچی ویران انت۔ منظر کشی ءِ منظر کشی شاعر جی، جی، چوکہ کنت۔ تو آئی ہمے منظوم کت۔ تو جام درک باز مزنیں بلوچی ءِ شاعر ات۔ تو اے کتابجاہ ہمائی نام چہ ایر کنوں، پدا نی ایشی ءَ ما ثقافتی مرکز دے داتا کہ ادا بلوچ کلچر ءِ، بلوچستان ءِ ثقافت، کلچر، کونیں چیز، ڈاڈری توپک، تلوار، خنجر، چاکو، ہمے چیز ما جمع کتگ انت۔ جی ہو۔ بلوچی زیور کہ مئے سیوی ڈاڈر ءَ ٹاہینت انتش، چاندی ءِ دست ءِ۔ جی، جی۔ ہمخت کہ اے اچھا، اچھا۔ زرگران، جی، جی۔ سوناران۔ ہما گوما ایر انت، ہما ما جمع کتگ انت۔ تو انچونے ایشی کہ استیں، اے کتابجاہ ءِ دے است، ریسرچ سینٹر پلس اے میوزیم اور ثقافتی مرکز ءِ۔ اچھا، دوئیں است، مطلب کتابجاہ، لائبریری بھی بو یک قسمے اور ہسٹوریکل یک ادارے بھی ما گوشت کت کناں۔ تو اے خیال یک تو خیر شما انچو گوشتے کہ پیروکا چہ شمارا رستا، لیکن شمارا اے خیال آئے کہ جی ما نا سنبھالگی ہے، وتی ہرچی کی کمائی ہے چیزی است، چونکہ ما زاناں انچو ما چاروکانا گوشگ لوٹ، شما خیر نہ گوشتا کہ ہر چیز ادا خرچ چیز، یک تو کتاب ہے، اے وڑی چیز لکانی نہ، منی خیال بیش قیمت ہے، قیمت و نہ بیتے، جی۔ بلے واجہ ہر چیز کمائی ہمیں دا وت جتگے اور سیلف میڈ تو گوشے یک گسے جندے بنانوکیں چیزے، کنٹریبیوشن یا دگہ نیمگا چہ سرکاری یا پرائیویٹ ہچ وڑے نیستے۔ واجہ ہر چیزے ہمیں لائبریری ءَ جتگے۔ تو اے خیال آیا کہ منا اے چیز کنگی ہے، تو کوئٹہ دارگی ہے، وتی زمین ہے، گسے ہر چیزے، چونکہ ما زاناں گسے توکا شما بنائینتگے۔ جی۔ تو اے چون شمئے کرا ات اور اے ہمت چون آتکے ایشی چیز رکھنگی ہے؟ مطلب شاید منا وت سمجھ نہ اتکا، نی منی پیروکا چہ بعد کہ استیں، منی پیروکے کہ برات ات، آئیاں مطلب کائے چیز نہ سنبھالتگ انت، آئی بچت نہ سنبھالتگ انت۔ مئی والد صاحب، مطلب مئی والد ات پڑھتگ کتاب، مگر ہمے لیول ءَ نہ ات، نہ سنبھالتی۔ پدا منی مزیں برات ات، آئیاں دے مطلب اے لیول ءَ مینٹین نہ کتا۔ تو پدا فرسٹ عبدالقادر ءَ، سیکنڈ عبدالقادر ءَ جمپ اوور بیتا اور پدا جی، جی۔ من کہ استیں جمع کتگ، پدا ایشان ما یک لائبریری شکل داتا۔ دومی کتاب ما جمع کتگ تو چیز جمع کتگ یک شکلے داتا۔ جی۔ تو ہمے دوران ءِ تہا کہ استیں ہمے 85 اچ تو اگر شمار کنے تو 30 35 سالے بیگ ءَ۔ 30 35 سال، جی۔ ایشی اچ پیش ءَ پیروک منی کہ فوت بیتا، منی پیروک 1940 ءَ فوت بیتا۔ اچھا، ٹھیک ہے؟ جی۔ ہمائی چیز بازیں وقتاں کو ضائع بیتگ انت۔ ہاں، ہاں، ہاں۔ ضائع بیتگ انت، کتاب کل چی ضائع بیتگ انت۔ تو آئی من باز افسوس ہے۔ جی۔ مگر ہما زمان تو شاید اے کہ استیں کسے کسے تہا یک ہمے جینز بھی انت، کسے موسیقی شوقین ہے، کسے کتاب شوقین ہے۔ تو ہمیشی ہر کہ استیں ما as a personal student life اچ ہمے کتاب ءِ پڑھگ جمع کنگ چہ باز منی جوان۔ اچھا، چاروکینانی خاطرہ کہ کتاب جاہ جاگہ کجا ہے، کجا موجود ہے کہ کس آیگ لوٹی آت کت کن، وزٹ کت کن؟ وزٹ تو سنگت کایاں نی۔ مسئلہ ایش کہ اے وقت منی لوگ ءِ تہا انت۔ اچھا، جی ہاں۔ لوگ ءِ چھت ءِ سر چکا کہ استیں ما دو کمرہ ٹاہیں تھا۔ دو کمرہ ءِ تہا دنی گم ہند نہ، اسپیس نہ، مطلب پراپر ڈسپلے ہے۔ مثال، آئی ہما گوما ڈاک ٹکٹ استنت، آئی ہما، یعنی تو اندازہ جن کہ 1616 ءِ ایسٹ انڈیا کمپنی ءِ دور ءِ سکہ دے استیں، شاہجہان ءِ سکہ دے استیں، کونے ڈاک ٹکٹ انت، انچو مختلف چیز انت کہ آ انچو مکس انت، پیٹی ءِ تہا، باکس ءِ تہا، دیرہ ءِ کتاب انت، کونے کتاب انت، آرکائیول کتاب انت، قلمی نسخہ انت اور باز کونے کتاب انت۔ تو اے کہ استیں آتکنگا نی چیئے سال بیگ ءَ کہ سنگتان کسے ءَ معلوم بیگ ءَ، یونیورسٹی ءِ اسٹوڈنٹ کہ ایم فل کنگ ءَ انت، اچھا، کسے ریسرچ تحقیق ءِ خاطر پیدا گڑا کسے ار کہ کتابے زر، مثال، اے کووڈ 19 اچ پیش آ۔ جی، جی۔ بلوچستان یونیورسٹی ءِ یک اسٹوڈنٹے ات، فارسی ڈپارٹمنٹ ءِ، بلوچیں جنکے ات۔ گڑا کسے آئی ءَ گوشتہ کہ تو کستیں فلان ہندا برو شاید ملی۔ آ فارسی چہ کار کنگ ات۔ آئی ءَ گل محمد زیب مگسی ءِ کہ 1932 اور 35 ءَ ہما کتاب چھاپ بیتگ انت۔ جی، جی۔ گلدستہ زیب مگسی۔ اچھا۔ آئی ءَ نہ ملگ ات چندہ۔ اچھا، تو اچھا۔ آئی ءَ کسے ءَ نمبر داتا، پدا آ ادا اتکا تو انچو نی اسٹوڈنٹ کستیں چی ءِ ریفرنس آ پر کتاباں پر کاینت۔ اچھا، اچھا۔ نو، مطلب، ما ظاہر ہے کہ ما انچو گوشاں نا، یک بتلے استے کہ سورے قیمت ءَ سونار زان، آئی حیثیت ءَ سونار زان، تا یعنی آ مردم نہ زان، یک کتاب دوستیں مردم اے چیز ءَ را تکلیف ءَ را زان۔ تو منی خیال ءَ نو یک بریک ءِ ٹائم ءَ، بریک ءَ زوراں، گڑا بریک ءِ رندا پدا ایشی ءَ کنٹینیو کناں، چو مئے پروڈیوسر صاحب گوشگ ءَ ایں۔ عشق نبی پچے رکائی چو منا مگریواہے۔ عشق نبی پچے رکائی چو منا مگریواہے۔ دیدگانی روشنائی چو منا مگریواہے۔ دیدگانی روشنائی چو منا مگریواہے۔ عشق نبی پچے رکائی چو منا مگریواہے۔ عشق نبی پچے رکائی چو منا مگریواہے۔ دیدگانی روشنائی چو منا مگریواہے۔ دیدگانی روشنائی چو منا مگریواہے۔ یک شہر و یک میتگ ماہ و تو جگونڈیا۔ یک شہر و یک میتگ ماہ و تو جگونڈیا۔ لہب کو ہوار گشتا ما نزانت دوستیا۔ یاد کئیت بے گناہی چو منا مگریوائے۔ یاد کئیت بے گناہی چو منا مگریوائے۔ دیدگانی روشنائی چو منا مگریوائے۔ دیدگانی روشنائی چو منا مگریوائے۔ روچ زہر روچ وشے، روچ مہر بخشائے۔ روچ زہر روچ وشے، روچ مہر بخشائے۔ دور دور گپ ہندات ہمراہاں گوں درکائے۔ تئی ہدا دیاں گواہی چو منا مگریوائے۔ تئی ہدا دیاں گواہی چو منا مگریوائے۔ مگریوائے۔ عزت مند چاروکا، اوشتے رندا ما شمارا پدا یک رندے وش آتک کناں وتی پروگرام ءَ۔ انچو گپ بوگا ءَ، مئے شرفدار مہماندار واجہ عبدالقادر رند ءِ گوما کہ اگ لائبریری بارے گپ ءَ ات، میوزیم بارے گپ ءَ ات۔ جی واجہ، مرچاں یک ٹرینڈے سوشل میڈیا پہ اگر شما گندگ ءَ یا عام سیاست ءِ توکا ہر مردم ءِ دپا ہمے استے کہ لائبریری اسٹیبلش بوتا یا لائبریری اسٹیبلش کنگی، ہر ہندا، ہر علاقہ ءِ توکا، ہر شہر و دمگ ءِ توکا۔ اے ٹرینڈ ءَ شما چون گندگ ءَ؟ یک تو شمے لائبریری یا اسٹیبلشڈ ءَ شما وتی خرچہ چی آئی ءَ چلائینگ ءَ۔ دومی اے مرچاں ٹرینڈ ءَ اگر شما سوشل میڈیا ءَ بھی گندگ ءَ کہ جی لائبریری بہ بے ہر شہر، اشی ضرورت استے یا ضرورت نیستے، ہما ساری ءَ چی استے آوانا سنبھالگ لوٹی، اے بابت ءَ شما چے گوشے؟ سر، است اے نی کہ اگر ایک ٹرینڈ چلگ ءَ اے، منی نزیک ءَ تو 80، 90 فیصد اے یوتھ یا مطلب پرسنل کوشش انت۔ جی۔ ایز اے گورنمنٹ ءِ تو کوشش منی خیال ءَ منا ہچ ہندا گندگ نہ بی۔ مثال، نی کہ مئے سنگت انت، سنگتے است ڈاکٹر سلیم کرد، آئی ءَ، جی۔ دشت ءَ ما، دشت جلب گندن ءَ ما لائبریری جوڑ کتی، 2 سال بیگانی ما وت شدگاں نماندا افتتاح بیتی۔ زبردست۔ پدا سیکنڈ برانچ، مطلب، آئی ءَ مروا ما جوڑ کتا۔ گلا کہ کتاب کم اتی، مگر ابتدا تو کتی۔ جی، تو جی۔ اے پرسنل کوشش، سر، پرسنل کوشش کہ استے محدود بنت۔ صحیح۔ منی کیپیسٹی محدود ہے۔ جی۔ ریاست ءِ کیپیسٹی مزن ہے۔ صحیح۔ تو ریاست وتی کہ استے ہمے ڈولیں چیزاں دنیا ءِ تہا کہ استے آ پروموٹ کنت۔ صحیح۔ آہان کہ استے، آ یک چیزے لوٹنت، آہان آئی ءَ زیادہ چیز دینت، چے کنت، بنیاد ایر کنت۔ تو گند کہ دنیا ءِ تہا ہارورڈ کہ استے یونیورسٹی کہ جوڑ بیتہ، تو آندا ہارورڈ ہما مردم ات، آہی ءَ بنیادی طور ہما وتی کہ اساساتی کتاب اتنتی، بنیاد ایر کتی، مرچی آں تام لیول ءَ۔ جی، جی۔ اور ہندوستان ءَ ہما یکے استیں کہ خدا بخش لائبریری پٹنہ ہما۔ اچھا، اچھا۔ تو آ ہندوستان ءِ وندکی بانگا باز مزنیں لائبریری ہے۔ ہاں، ہاں۔ آ پرسنل ات، اچھا۔ مگر گورنمنٹ ءَ چے کتا کچھ۔ تو اے دا کہ استے، سنگل مردم ءِ ایفرٹ چکر بی۔ صحیح۔ ظاہر کہ منی وتی مسئلہ است، منی تنخواہ ما وتی ایجوکیشن، بیماری، دکھ سکھ، زمانہ، مطلب اے کل کہ استے مینٹین کرنا کہ استے باز مشکل۔ نی تو اے کتاب گل کہ استے، ترا مطلب کتاب اہمیت ہے، من ترا گوشاں اور قیمت ہے گوشاں کہ ٹائٹینک کہ استے 1900 گپ شمئے سر دپا یک منی خیال کالر لائن سرا گوں شمئے یقیناً گپ کنگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر جی، چون تو جوڑ وش ہے؟ شکر اللہ کرم واجہ، کئے گپا چہ کجا چے؟ ما عبدالحمید گپا چہ گترا چہ واجہ۔ عبدالحمید صاحب، شما جوڑ بوتگے واجہ؟ الحمدللہ۔ اے سنگر باز آبجیکشن کنگا، شکایت کنگا جنگلا، ہاں؟ انی جو شما پلے کو سانگ، تو ما تئی عادت چیا کہ تو ایڈوکیٹ یہ مگو، objection over ruled. Objection over ruled, بالکل۔ باز منت وار واجہ۔ آبجیکشن کرے گا۔ اچھا، آبجیکشن اوور رولڈ وقتی بھی قبول نہیں سمجھو۔ یہ قبول بھی بڑا چیز اسی جج۔ نہ، ما مرچی شمارا دگہ موضوع دے گئے، لائبریری، واجہ میوزیم، تحقیق، جام درک، ما گوشاں ہشکی آ چہ شمارا کمو تخلیق نیمگا بیارا نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی۔ نہ، بس اب ما جان بھی کمو چین ہستا نا، کمو ما چی گوشنتی، ریفریشمنٹ بھی نا پروگرام ما۔ بہرحال، واجہ وشت گوشاں، واجہ عبدالقادر رندا، چونکہ لائبریری آئی، مطلب، بارے گپ کنگے۔ چون واجہ جوڑ وش ہے؟ خیر ہے سر، مہربانی۔ اچھا، لائبریری مسٹ، یعنی سک امپورٹنٹ، ضروری چیزے، چیا کہ خیر صدیق فی الدنیا، عرب گوشی خیر صدیق فی الدنیا کتاب، یعنی شتری دوست دنیا تہا یک کتابے۔ جی۔ بلے نی کتاب ایڈریس آ چی اگا مطلب وانگ بہ بی، یعنی آئی ایڈریس آ چارے، تو واجہ مکشہ سوال جست کناں کہ تئی فیمس جو بک بیتا کتاب، آ کجام آئی ایڈریس اگا مارا بدے، سہ چار کتابیں مردم بزیریتے اور وانیتے۔ اور شعر شاعری انٹرسٹ ہستے واجہ، اگا شعر شاعری انٹرسٹ ہستے تو یک لائنے بگوشی مارا، ہاں، چہ کہ منا سک شوق شاعری۔ بلے نی اے تو انچی ہبرے کو نی ما شاعری بھی کرنا یا بکنا اجازت ہستے، یک لائنے دو لائن بگوشاں۔ بگوش، بگوش، بالکل واجہ بگوش۔ بگوش۔ تھینک یو، منت وار۔ گوشی چمن کے ساتھ نشیمن بھی جل کے خاک ہوا۔ جی، جی۔ چمن کے ساتھ نشیمن بھی جل کے خاک ہوا۔ واہ۔ ہم انتظار ہی کرتے رہے بہاروں کا۔ چلو، انتظار بھی چل رہے، انتظار کی گھڑیاں موت کی برابر ہے۔ بہرحال، گوشی، کس کس کی خدائی کی شکایت کرے یا رب، کس کس کی خدائی کی شکایت کرے یا رب، ہر موڑ پہ کچھ لوگ خدا بن کے کھڑے ہیں۔ نعوذ باللہ۔ نعوذ باللہ، جی۔ باز جوان، باز منت وار، شمئے ٹائم ءَ، sorry, thank you. Thank you واجہ، باز مہربانی۔ واجہ، مئے اکثر ریگولر کال کا، مئے وڑ مئے سرحالانی سرا گپ جا، بہر زوری۔ تو انچو من سر گپا اتاں، واجہ بھی بس جوانیں گپے جا کہ اصل کہ انسانی سنگتی، انسانی زندے توکا آ کتابے۔ کتاب۔ تو اے لائبریریانی حوالہ چہ یک تو آ کہ بنگا یا بنائینگا اسٹوڈنٹس، وانوکینانی رویہ چونے کتابی حوالہ چہ، کتاب دوستی حوالہ چہ؟ سر پڑھا، مطلب ایشی کہ تو ابا فیسلٹیز اور ہما ماحول اور کتاب دے تو اسٹوڈنٹ کاینت نا۔ جی۔ اے تو کہ ہمیں ٹرینڈ جزگ ہے۔ نی سریاب ءَ نوجوانان لائبریری جوڑ کتا۔ ہاں۔ لوڑ کاریز علاقہ جی، ما جوڑ بالکل۔ کتا۔ یک لائبریری وڈا ما جوڑ کتا کہ آہی یار کستے ہما کہ الکیمسٹ ناول ہے، جی، جی۔ مصنف ات، پاولو کوئلو جی۔ پاولو۔ اودا دشودا آئی ریسپانس کتا تو کنن۔ مگر ایشی کہ تو آئی اسٹیبل تو کن، تو آئی جوڑ تو کن، نوجوان تو مطلب جاگہ تو دے نا۔ اے صرف گوشگ دومی آورے نا۔ نی اے کہ نبیاں گڑا نوجوان چے کنت، رو کیفے نندا، ہوٹل نندی، دومی اندے رو۔ تو اے ہما سائیڈ رو نا۔ اگر لائبریری بھی انت، آیاں ٹائم ملی تو ہمودا کئے لائبریری ہے۔ پدا نوجوان، اگر لائبریری مرکز کہ بنت، اودا کہ مثل دانشور کایاں، پروفیسر کایاں، ڈاکٹر کایاں، تو نوجوان پدا گندنت کہ بھئی، او مرچی 4 بجا کہ استیں، فلانا ہندا کہ استیں، مطلب ٹائمنگ انت، سنگت کایاں یا سینئر مردم کایاں۔ جی۔ آہانی ملگا، آہاں گوں ڈسکس کنگا، آہاں معلومات کنگا، آ وت کایاں۔ تو گڑا اے یک ماحولے جوڑیت۔ سکگ ءِ ماحول ءِ خاطر ءَ ضروری سکگ ءِ ماحول ءَ۔ من ترا گوشاں کہ امیر تیمور ءَ، جی۔ امیر تیمور ءَ تو اگر آئی ہسٹری ءَ پڑھئے تو ہمے کہ ہما دور ءَ بیتگ انت، کوپڑیانی مینار آئی ءَ جوڑ کتا۔ جی۔ مگر آئی ءَ یک شہر ءَ آئی ءَ امان داتی، گوشتی، اس شہر کو امان ہے۔ آئی کتاباں ما پڑھت کہ، جی، جی۔ میں ہوں تیمور، کہ آ یک صاحب کتابے است ات۔ آ شہر آئی ءَ نہ لوٹ مار کتا، اچھا۔ سپاہی بند کتا، گوشتی، نہ، اے شہر ءَ امان ہے، ادا نہ لوٹ مار کنگی، نہ ادا شمار قتل غارت کنگی، کہ فلاں مصنف اے ہندا راہ ہے۔ شاباش۔ ٹھیک ہے۔ تو ایک کتاب اہمیت ہے، حالانکہ کتاب بازیں حملہ آوران گوں تباہ بیتگ انت، مثال، بغداد ہے، جی ہو۔ منگولانی تباہی بیتا۔ تو اے فیز کاینت، جی۔ مگر اشی مرچی دورا ما تو ہما صورت نہ۔ مرچی بانگا اسٹیٹ آنی ہما صورت نہ، انچو نہ۔ مرچی بانگا تو سہولت ہستے، کتاباں جوڑ کنگا پر، لائبریری جوڑ کنگا پر، ریاست واحد اس توجہ دا۔ پچے کہ اگر شعوری مردم اگر پیدا نہ کنے، تو گڑا مشکل بی۔ شعوری مردم، وانوکیں مردم شاید دنیا اچ بہتر کار کت کنت، بہتر معاشرہ ڈیلیور کت کنت، وتی سوسائٹی ءَ، وتی نزیک ءَ، وتی ارد گرد ءَ، نوجوان ءَ، اسٹوڈنٹ ءَ۔ تو اے لازمی انت کہ یک دومی، مطلب، یک مثالے دیاں، کتاب ہے۔ جی۔ ٹائٹینک جہاز 1912 ما کستیں کریش بیتا۔ جی۔ نی یک کتابے آتکا، آئی اندرا لکھے، گوشتی، بھئی، ٹائٹینک سارا ایک طرف۔ جی۔ آئی اندرا یک کتابے روگ ات، لندن اچ کستے نیلام بیتگ۔ اچھا، اچھا۔ آ کستے عمر خیام رباعیات ات قلمی۔ آ وقت آئی قیمت کستے تقریباً 1 لاکھ پاؤنڈ ات۔ اچھا، اچھا، اچھا۔ جی، آئی جلد کدی تی، جلد چکا کستے ہیرا جواہر، مطلب، قیمتی ہیں چیز جتی انت، جلد چکا۔ جی، جی۔ اور آ قلمی ات، آ دے ہمیں حادثہ ما تباہ بیتا۔ تو آ رائٹر لکھتا، گوشتی کہ ٹائٹینک کل یک کنڈا اور ایشی قیمت راستے زیادہ گپے سر۔ تو مئے گورا تو ہزاراں کتاباں ضائع بیگ انت، لائبریری تو گوش کہ منا بلوچستان ءِ تہا فیمس یا انچونے مزنیں لائبریری است نہ۔ نیست، جی، نیست، نہ، جی۔ نوجوان تا مدا بروان ریفرنس مارا نہ ملنا، کتاب نہ ملنا، تو یہ لائبریری جوڑ کنگ ضروری انت۔ اچھا، اچھا، ایک تو ہمیں کہ شمئے وڑے مردم وتی خدمتاں دیگا، لائبریری بنائینگا۔ کوئٹہ یک ٹیمے مشہور بوتا، مطلب، ایون ایٹیز اس کا، کہ کتابانی دکانانی بھی شہرے، جناح روڈ یا دگہ باز۔ مرچاں ہمے دکاناں بوٹ والاں ریپلیس کتا، چوٹ والا دکاناں ریپلیس کتا، گد والاں یک دو دکانی۔ اے بھی یک قسم نقصانے۔ جی۔ آئی یقیناً بعضی وجوہات بن ریڈر نیستے یا دگہ معاملات ہستا، میٹیریلسٹک اپروچ بھی بوتا۔ لیکن ایش نقصانات آیا ہستا نیستا، شما چون چارے نقصانات؟ ہستا سر، اے تو تباہی بھی دنی، اولا کہ استیں شام ءَ جناح روڈ ءِ چکا کہ ہما وقت حالات ٹھیک اتنت، شما اگر ہما زمانہ کہ مطلب کوئٹہ آتکے تو شام ءَ شدے نہ دے تو چیئے مخصوصیں ہوٹل اتنت، دکان اتنت۔ جی، جی۔ اودا کستے مطلب فلاں گروپ آدا نندگ ات۔ بلکہ بازیں کستے کہ نوجوان اتنت، آ فٹ پاتھ چکا دے نندگ اتنت۔ اچھا۔ ہمدا چا لوٹینگا ورگ اتنت، ڈسکشن بھی ہے، گپ شپ بھی۔ تو کوئٹہ ءِ کہ جناح روڈ ءِ شہرت ات، آ کستے کتاب ءِ شہرت ات۔ جی۔ نی آئی، نی جناح روڈ ءِ تہا ترا بہترین اسلحہ ملی، کتاب نہ۔ کتاب نہ، بالکل۔ اودا یک کتابے دکان بچتا جناح روڈ ءِ سرا۔ جی۔ باقی پل بند بیتگ انت۔ جی۔ کتاب ختم۔ تو اے کستے ختم، دومی شے کتاب ءِ قیمت زیادہ کتش۔ تو ایشی پروموٹ کنگا پر ضروری ہیں کہ ریاست نی مثال ما وتی طرح گوشاں کہ ما کرے مزن فائلے ٹہینتی ہیں۔ جی، جی۔ من وتی مطلب سیاسیان، وتی انٹلیکچولان، گورنمنٹان، وزیر اعلیٰ، وزیر اعظم آر، سینیٹ چیئرمین آر، اچھا۔ گورنران، ہچ مردم نشتہ، ما ایشاں لکھتا کہ بھائی، منا کستے مطلب زمین کہ اگر دیت تو اودا کستے لائبریری جوڑ کناں، اے میوزیم جوڑ کناں، اودا نوجوان بیاینت، اودا اسٹڈی کننت، پڑھنت، ریفرنس گرنت۔ پدا ہما نوجوان کہ پڑھی بلکہ دومی کاینت، اودا بیاینت، گوما کلاسک موسیقی کلیکشن ہستیں، ہما کہ کونے گراموفون ریکارڈ انت۔ جی، جی، اچھا، تو کس مت کی نزانتش۔ جی، بالکل۔ ٹھیک ہے۔ تو ہما کلاسک شام تو ہما کلاسک موسیقی چلائنے، ٹھیک ہے۔ تو گو منی میوزیم لائبریری تھا، ڈاک ٹکٹ ہستاں، سکہ ہستاں، کوائنز، جی۔ ٹھیک ہستاں، ڈیکوریٹڈ ہما اسٹک کہ دستاں گو کہ نقش نگار کدی انت، ہما ہستاں، ڈاڈری توپک کہ ڈاڈر جوڑ بی انت، ڈاڈر بلوچستان ءِ شیفلڈ ات۔ اے میوزیم ءِ توکا، ہاں، ہستاں نا۔ لائبریری است، تو ایشاں کہ ڈسپلے کنے، ایشانی تعارف لکھے، ایر کنے، کسے وزٹر دراج کے، مثال، تک نی چی وقت پیشا آسٹریلیا یونیورسٹی ءِ دو اسکالر اتاں۔ آتکانت، یکے ایمر محبوب ات، اچھا۔ اور پلس یکے مونالیزا ات۔ ایمر محبوب تو اصلی تو پاکستان ءِ گت، مگر آ اودانی آسٹریلیا یونیورسٹی، سڈنی یونیورسٹی ہمانے۔ اور مونالیزا فلپینی ات، مگر آ یونیورسٹی اگے ادا آتکا۔ تو آ وت خوش بیتاں، گوشتی پرسنل آ ما اکر کلیکشن اور پدا مان بریف کو ہسٹری، کمے ہمے ایشانی بیک گراؤنڈ کہ بھائی، اے اسلحہ ادا ٹہتنت۔ مثلاً ڈاڈر ٹہتاں، بے خطرہ ڈاڈری گوشاں۔ اے تلوار، اے چاقو، خنجر، یا تو ایشانی کستے نوجوان سر چون نی اے گوما ایر انت۔ صحیح۔ ادا تو کائے، یکے کائے، دو کائے، چار کائے، پنچ کائے نا، بس ہمیشہ۔ اگر اے کھلا ہندے بھی انت، ٹھیک ہے۔ گڑا تو جاگہ کمی، ایک مزنیں جاگہ سنگت لوٹی۔ کائے، ریسرچر کائے، یونیورسٹی اسٹوڈنٹ کائے، آندا پروفیسر کائے، آندا ادیب دانشور وت کائے، آندا یک وت مرکزے بھی۔ مطلب ایش چونیا بھی وجہ، شما بلکہ اتفاق کریں، یک ہندے، یک علاقہ، یک شہرے نا، ظاہر ہے یک مہمانے، مردمے موہ ڈنا چکے، مردم آئی ءَ گوشت نہ کناں کہ اے چوٹ ءِ دکانے یا اسلحہ ءِ دکانے یا گدے دکان، اے لائبریری ہے، اے ریسرچ سینٹر ہے، اے میوزیم ہے۔ بلے بدبختی شے درمیان یک دگہ سلسلہ بو، ہمائی حوالے شما من راہ زورگ لوٹاں کہ کدائی خزانہ پٹگ ءِ نام ءَ کدائی کنگ شروع کو، بعد انچو دم حد ایشاں ختم کو، بعضی چیز انچو مفتا بہا کو مارکیٹ ءِ توکا۔ اے چیز سر، اے لہر کہ آتکا نا، اے چیئے سال بھی ہیں کہ میں اینٹیک ءِ کاروبار کمرشل کہ آتکا مخلوق ہر چیز گوشی بھائی تو نی باز دکان ور بازی یہ اینٹیک ہے۔ بھائی چی اینٹیک ہے، چی ہے؟ تو اے لہر کہ آتکا، اے دراصل لہر میں ہمسایہ چ آتکا کہ اے دچ کستے ہمیں کہ سمگلنگ شروع بھی تھا۔ ہمائی اجباد آتکا۔ تو اے مخلوق ءَ نی مثل، یک دیہاتے منی زمین استیں، اودا کہ کونے آثار دم بے استیں۔ امر زمین منی ات، ما چے کداں یہ ٹریکٹر یا بلڈوزر جتا کہ چیئے در کپی تو انچو تاں چیز ضائع بھی، انچو واقعی مزن دم گل مخلوق میں ضائع کداں۔ تو ما ہمیں گوشگ مقصد ایشیں کہ ایدا کستیں ہمیں کنڈا توجہ نہیں۔ توجہ نہیں ایشانی۔ نی تو اندازہ کہ اے وقتا بلوچستان ءِ تہا انچو کم ءَ باز بھی کس گوشت نہ کنت کہ بلوچستان ءِ آرکیالوجی چکا باقاعدہ طور پر انٹرنیشنل ٹیم ءَ پلس پاکستانی ٹیم ءَ کار کنگ ءَ منا کس گوشت نہ کنت۔ مثال، مہرگڑھ چکا کار بیتا 74 اجدا 85 ءَ، جی، جی۔ آ اسٹاپ ہیں۔ اور تئی کستے کلی گل محمد ءَ کار بیتا، آ اسٹاپ ہیں۔ جی۔ شاہی تمپ مکران ءَ کار بیتا، آ اسٹاپ ہیں۔ بالکل ہمیں وڑے۔ نال تہذیب، جی۔ ٹھیک ہے، اودا کار بیتا، آ اسٹاپ ہیں، نئے انچنے۔ تو اے کل تئی نی مثال کہ اے بیلہ علاقہ ہیں۔ اے دا تئی کونے مطلب آثار ہستاں، دومی ہستاں، ہر علاقہ ہستاں، بلوچستان پورا۔ تو باقاعدہ ہچ کار نہ بیگا نی۔ نی جن اے کار یونیورسٹی آنی تہا بھی ہیں، آرکیالوجیکل ڈپارٹمنٹ بھی ہیں، آ کستے بس شمئے وڑے مردمانی بھی حوصلہ افزائی بھی بھی نا، اے چیزانی محفوظ کرنے کی خاطر۔ یک طریقہ کار اے بھی بوت کت کا کہ اگر گورنمنٹ باز چیز وت کتے کا، شمئے انچے کہ ادارہ ہے، آئی بیا اون پکا یا شمئے گوما اے رابطہ چیزے، اور رندا ہر علاقہ مردم ایشاں سنبھالی، یک شرے حلے بوت کت کا۔ مطلب بھی نا، مسئلہ ایشی کار کنگ بھی۔ نی، ہمیں کنڈا اگر توجہ بھی نا، جی ہاں۔ تو کار گنجائش تو باز ہے۔ عوام میں عام مردمانی ایشی خاطر شوق چکا ضروری ہے۔ سر، آ، اے بھی نا کہ مطلب تو پلان کی جوڑ کنے، ما ہمیں خاطر مطلب ہر وقت یک ڈسکشن ہم ریاست لفظ استعمال کنے۔ ریاست، مطلب، باز مزن چیزے نا۔ آئی ادارہ انت، آئی ڈسپلن انت، آئی کل چیز است نا۔ اور ریاست ءِ تہا اگر ما ہمیں چیزاں یلہ دین اور دومی سائیڈ ءَ رہیں تو چونکہ نی مسئلہ ہمائی وجہ سے مسئلہ بھی انت۔ ٹھیک ہے۔ ہر ادارہ وتی کار کنت۔ صحیح۔ مطلب آرکیالوجی ہیں، آئی ار خود مختیار کنت، آئی ار وسائل دینت، آئی ار مطلب، بلکہ ڈسٹرکٹ اور ڈویژن سطح ءِ چکا کستے ہیں، مطلب، بی انت۔ نی اندازہ جن کہ بلوچستان ءِ تہا کہ کالونیل پیریڈ ءِ کہ چی انت، آرکائیوز ہیں۔ جی۔ آئی ءِ کسانیں دفتر کوئٹہ ہم موجود ہیں، باقی چندہ نہیں۔ نی مثال سبی ڈویژن ہے، سبی ہم، سبی باز کونے ڈسٹرکٹ ہے۔ جی۔ آئی ہم کستے باز کونے فائل ریکارڈ تے ایر انت، آ سیو نہ بیگ ءَ انت، آئی بلڈنگ کستے ہاور ریچگ ءَ انت۔ اچھا، لورلائی ءَ ہستیں تئی، خضدار بھی ہستیں۔ خضدار ہستیں، کلات ہستیں، ایک کونے ڈسٹرکٹ ہرچی ہستاں، جی، ہم جی۔ ہفتہ ایشان گوشتے پولیٹیکل، چین، پی اے آفس۔ جی، جی۔ پولیٹیکل ایجنٹ وغیرہ، اسسٹنٹ پولیٹیکل، پدا ای اے سی بیتگ انت۔ تو ایشانی تہا خط و کتابات، ہسٹری، جرگہ، ریکارڈ، اے کل تئی ایر انت، اے سیو کنگ۔ نو ایشی تک توجہ نہ، ٹھیک ہے، نی ضائع بیگ انت، کونے پیپر انت۔ تو ایشی چکا، مطلب ریاست ودی کنت اور کسے پرسنل کنگ ءَ، آئی ار دے سہولت دات کہ دوئیں کار سر، میں کالرانی بھی فرمائش ہے، بالکل لاسٹ اگر جام درہ کہ یک کسانیں لائن ہے، میں چاروکانی خاطر ہے۔ بالکل، چہ کہ ٹائم بھی بالکل میں وہ بے وفائی کو۔ جی، جی۔ باز آں، بلے بس جام درک صاحب والے چک لائن آئی چیزیں۔ تو ایک کیس نہیں گوشی کہ سچیت جان جامع زوان نال بیت۔ جی، جی۔ سچیت جان جامع زوان نال بیت۔ اچھا، پدا گلہ کنگ ءَ کہ تو پجا نیارے، جی، تو جی۔ پجا نیارے، من جام درکاں اچ ڈومکیاں سر سستگاں۔ تو آ گوشاں کہ ہجر فراقاں من کستے زوان مئی، جی، جی۔ جام بیت اور تو جام درک کے باز مزے شاعری ڈاڈرے بارو آ گوشی کہ ہمیں کہ ڈاڈرے بازار گوشتی کہ ما ہمیں شہرا کہ اتکاں، ما یک خوبصورتیں حسینائے دیتوں کہ آئی ءِ کرتی باز خوبصورتیں نیت اور آئی ءَ ما مساگ بلوچی ءَ ما گوشنتی چونکہ دنداسا، ہما جتی تی اور آئی کستیں، چے جی، گد۔ جی، شرفدار چاروکا دیوان واجہ باز وش علمی گپ تحقیق اور ریسرچ حوالہ چہ بوگا اتاں، بلے ٹائم میں کرا ہمیں دا مارا زیادہ اجازت نہ دا کہ ما گپا دیما براں۔ یقیناً ما ہمے پروگرام ءِ حوالہ چہ واجہ گپاں چہ شمارا گوشت کناں کہ کتاب دوستی پکنے، لائبریری دوست پکنے اور اے وڑیں مردمے کہ جاگہ شمارا معلوم بی، آئی مدد تا کم از کم حد اسکا پکنے کہ آئی حوصلہ افزائی بی بی اور اے چیز ختم مہ بی۔ ہر جاگہ کہ استے وتی خیالا بدارے، اللہ میارے، ما واجہ بی بس منت زورا کہ مئے پروگرام آت بہر زور مارا شرف بخشتے، اللہ میارے۔